रात के 2 बज रहे हैं और हम इस वक्त 480 कमरे के पास पहुंच गए हैं। मौला तमाम देखने वालों की मुश्किलें आसान फरमाए और उनकी जो भी दिली हाजात और मुरादें हैं मौला उनको पूरा फरमाए। इलाही आमीन। ربنا آتنا زيارة الحسين يوم الأربعين ثبت أقدامنا سجل أسماءنا بين الزائرين حسين يا بالحياة حسین ای جانم فدات حسین ای راه نجات اهدنا الصراط میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات میمیرم برات میمیرم برات میمیرم برات ای عرض کربلا خاک تو شفا مهمان آمده همراه لشکرش عباس و اکبرش سلطان آمده شدی خاک عرشیاب رسید راه کاروان مدارا کن کربلا با کودکان حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات حسین میمیرم برات میمیرم برات میمیرم برات